نوکتریں حال ءَ دلگوش کنیں، انچو شما وتی ٹی وی اسکرین ءِ سرا چارگ ءَ، کیچ ءِ تحصیل دشت ءِ دمگ ایم پی اے لالا رشید دشتی ءِ فنڈ ءَ چہ جوڑ کتگیں کروڑ ءَ کلدار ءِ دگانی سرا ٹریکٹر ڈرائیور گوبل ءَ گوں دگ ءِ سرا گوزگ ءَ اَنت، چریشی ءِ سبب ءَ دگ پروشگ ءَ اَنت۔ سوشل میڈیا ءِ سرا شنگ بوتگیں ویڈیو ءَ گندگ بوگ ءَ کہ دشت بلن ءُ سنگہی ءِ نوک جوڑ بوتگیں روڈ ٹریکٹر ڈرائیور ءِ غیر ذمہ داری ءِ سبب ءَ پرشت پروش بوگ ءَ اَنت۔ دمگ ءِ مردم ءَ سیالداریں ادارہ نوٹس زورگ ءِ اپیل کتگ کہ سوشل میڈیا ءِ سرا شنگ بوتگیں ویڈیو ءَ گندگ بوگ ءَ اَنت کہ دشت ءِ بلن ءُ سنگہی ءِ نوک جوڑ بوتگیں روڈ ءَ ٹریکٹر ڈرائیور ءِ غیر ذمہ واری ءِ سبب ءَ پرشت ءُ پروش بوگ ءَ اَنت۔ اے درگت ءَ بیورو چیف ماجد صمد مئے گوما ہمراہ داری کنگ ءَ۔ جی ماجد صمد۔ جی بانک، ضلع کیچ ءِ تحصیل دشت ءِ دمگ ءَ چونا بازیں کہ دگ کہ استاں جوڑ بوتگاں، کروڑانی کلدار ءِ لنتیں، دگہ بازیں دمگاں کہ دگ کہ جوڑ بوگی آں۔ جی۔ تو بلے اے دگ کہ جوڑ بوتگاں، اشانی تہا یک دمگے کہ بلیں ءُ یکے سنگئی ایں۔ اے دمگ ءَ انوں نوکیں روڈ جوڑ بوتگ۔ کہ اے روڈ ءَ دمگ ءِ کہ جاگیر صوبائی مشیر پی ایچ ای لالا رشید دشتی ءَ جوڑ کتگ، بلے ایشی کہ اے دگانی سرا چہ کہ ٹریکٹر کہ گوزنت ایں، انوں یک ٹریکٹر ءِ کہ یک ویڈیو کہ بنائینتا سوشل میڈیا وائرل بوتا، اے ڈرائیور غیر ذمہ داری ءِ مظاہرہ کنگا انت کہ نوکیں دگ ءِ سرا روگا ایں، ہمے ٹریکٹر کہ ہما کہ لنگار کہ استیں او اے آئی ءَ را پٹیں او روڈ ءِ سرا جل ءَ ٹچیں گوں روڈ ءَ نوکیں روڈ ءَ لڑینان انت روگا انت، آئی ءَ را ہچ سد ءُ سما پر نیست انت۔ جی۔ ایشی ءَ چہ پیسر گوشگ ہمے بیت کہ ہمے یکیں ٹریکٹر ءِ ڈرائیور انت کہ آئی ءَ بلن ءِ بھی ہمے حساب ءَ روڈ ءَ را، روڈ ہمے حساب ءَ تباہ کت۔ انوں یک سنگئی ءِ روڈ ءِ سرا بھی ہمے حساب ءَ گوزگا انت۔ او سنگئی ءِ روڈ بازیں جاگہ نقصان داتا و بلن ءِ یک نیم ءَ چہ تک یک روڈ ءَ را تباہ کتا۔ ماجد صمد، گڑا اودا سارجن وغیرہ نیست یا پیٹرولنگ ءِ مردم نیست؟ چونکہ اے یک دمگی روڈے، ہائی وے روڈے نئے، پمیشکا پیٹرولنگ ءِ حوالہ چہ نیست انت اے علاقہ توکا۔ یک ایش کہ دور درازیں یک علاقہ دشت، پمیشکا چیز نیست انت، بلے ایشی کہ اے ردا دمگ ءِ مردماں کہ لوٹ کتا، ما ہم اے حوالہ دمگ ءِ کہ نائب تحصیلدار است محمد امین، آئی ءَ را ما گوشتگ کہ شما تنی وھدی پرچہ کاروائی نہ کتا؟ آ گوشتگ کہ ما پیسر یک ٹریکٹر والی بوتا، آئی ءَ را ما کڈن کتا، ایشی ءَ را ما پٹگا ایں، ایشی ءَ را ما زوت دزگیر کنیں اور ما اے روڈ ءَ را تباہ بوگا نیلیں، پرچہ کہ اے سرکار، اے مہلوک ءِ ٹیکساں گوں روڈ جوڑ بوتا، او ڈرائیور ءَ چہ غیر ذمہ داری کنگا مئے نیل انت۔ چون ایش کہ یک بدبختی کہ یک علاقے توکا روڈ کہ جوڑ کنگ بیتیں، مہلوک ڈیمانڈ کن کہ روڈ جوڑ کنگ بیتیں، روڈ وقت کہ جوڑ کنگ بیتیں، پدا ہمے مردمانی جنداں کہ غیر ذمہ داری ءِ مظاہرہ کننت، روڈ انگر تباہ کننت۔ اے دشت علاقہ دیریں کہ روڈ جوڑ نہ بوتگاں، انوں ایشی کہ روڈ جوڑ بوتگاں، باید ایشی کہ سرکار ءِ ہم ذمہ داری و مہلوک ءِ ہم ذمہ داری کہ اے وڑیں غیر ذمہ داری ٹریکٹر ڈرائیور ہستاں، ایشاناں کڈن بکننت، ایشاناں میل انت۔ اے ردا تحصیلدار ہم گوشگیں کہ ما کاروائی کنیں و مہلوک لوٹ کنگا کہ ایشی را زوت دزگیر کنگ بہ بیتیں و اے روڈانی رکھینگ ءِ واستہ محکمہ بی اینڈ are ہم گامگیج چست بکن۔ جی۔ باز باز منتوار ماجد صمد، بیورو چیف کیچ ءَ چہ مارا تفصیلات ءَ گوشگا بوتا۔ بالکل صحیح گوشگا بوتا کہ انچو کہ مہلوک گوشی واو سلوات کن کہ روڈ نہ بنتگا پریشانی، وہدے کہ روڈ بننت چون غیر ذمہ داری کنگ، سمجھ وتی لوگ ءَ تکلیف پہنچائینگ، وتی واسطہ ءَ دیمتر ءَ تکلیف پیدا کنگ۔